فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن پاک ءِ تہا اللہ تبارک و تعالی کافرانی اور اہل کتابانی گونا نکاح ءِ متعلقہ ارشاد فرمائنتا، ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون۔ سورہ بقرہ ءِ آیت نمبر 221 ءَ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، شما نکاح مکنے مشرک جنینانی گونا، تنا وہدیا تک کہ آ ایمان نیار۔ ولأمة مؤمنة خير من مشركة، و البتہ مولد مسلمان بہتریں چہ مشرکیں بی بی ءَ چہ۔ ولو أعجبتكم، توری شمارا آ شر بلگی۔ ولا تنكحوا المشركين حتى يؤمنوا، اور نکاح مکنے مشرکانی گونا، یعنی مشرکیں مردینانی گونا، زالبولان گوشگ بوگیں۔ حتى يؤمنوا، تنا وہدیا تک کہ آ ایمان بیار۔ ولعبد مؤمن خير من مشرك، و البتہ مسلمان غلام بہتریں چہ مشرکا۔ ولو أعجبكم، توری آ شمارا شر بلگی۔ أولئك يدعون إلى النار، آ توار جناں دوزہ ءِ نیمگا۔ والله يدعو إلى الجنة والمغفرة، اللہ توار جنتے جنت ءِ نیمگا و مغفرت و بخشش ءِ نیمگا، بإذنه، وتی حکما چہ، ويبين آياته للناس لعلهم يتذكرون، و اللہ شمارا گوشی وتی نشانیانا تاکہ شما انسان سرپد ببے، بسمجھے۔ بزاں ای آیت ءِ توکا اللہ تبارک و تعالی یک اہمی مسئلہ بیان فرمائنتا۔ آ اہمی مسئلہ اشیں کہ مسلمان مردینانی نکاح کافر جنینانی گوما اور کافر مردینانی نکاح مسلمان جنینانی گوما جائز نہیں۔ وجہ اشیں کہ کافر مردین اور جنین انسان ءَ را جہنم ءِ نیمگا برگ ءِ سبب۔ ظاہریں وقتے کہ سور و سانگ بی، ازدواجی تعلقات باں اور وت مہ وتا محبت بی، نزدیکی بی، قربت بی، اور اے پیمیں تعلق اور قربت ءِ وجہ چہ دل ءِ توکا ہم کفر و شرک ءِ نیمگا میلان پیدا بی، یا کم سے کم انچو لازم بیتیں کہ کفر و شرک ءِ نفرت دل ءِ تہا چہ در کے۔ اور آئی انجام ای بی کہ ہمے مردم کہ مسلمانی بوتا، ہمے مردینے یا جنینے، آ ہم کفر و شرک ءِ تہا مبتلا بی۔ اور کفر و شرک ءِ انجام اور نتیجہ جہنم۔ ہمے واسطہ فرمائنت اللہ تبارک و تعالی کہ اے مردم جہنم ءِ نیمگا توار جنو، اللہ جنت ءِ نیمگا انسان ءَ را مغفرت ءِ نیمگا توار جن۔ اور اللہ وتی حکمانا صاف صاف بیان فرمائنی تاکہ مردم نصیحت حاصل بکنن۔ نو اے آیت ءِ توکا چند ابر قابل غور ہیں۔ ادا اللہ تبارک و تعالی لفظ مشرک استعمال فرمائن۔ ایشی چہ مراد ہرچی کہ غیر مسلم استاں، آہانی گوما نکاح کنگ جائز نہیں۔ چاہے آ غیر مسلم ہندو بباں، قادیانی بباں، شیعہ بباں، ذکری بباں، اور دگہ ہرچی کہ دنیا ءِ توکا غیر مسلم استاں سوائے اہل کتابا، آہانی گوما نکاح کنگ ءِ ممانعت۔ اور جہاں تک اہل کتاب ءِ مسئلہ ہیں، تو اہل کتاب ءِ گوما نکاح کنگ ءِ شریعتا اجازت داتا۔ سورہ مائدہ ءِ توکا پنچمی پارہ اللہ تعالی ارشاد فرمائنی، والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم، پاک دامنی ہما اہل کتاب کہ اگر شما آیا زالبولانی گوما اہل کتاب ءِ نکاح کنگ لوٹے تو اشی ءَ را اسلام اور شریعت ءَ جائز قرار داتا۔ اور دومی ابر ای آیت تو قابل غور ہیں کہ مسلمان اور کافر درمیانہ سور کنگا را حرام قرار دیگ ءِ جو وجہ قرآن ءَ بیان فرمائنتا، آ تعلقات قریبہ، آئی وجہ چہ کفر و شرک ءِ تہا مبتلا بوگیں۔ اور آئی توکا تمامی غیر مسلمیں فرقہ برابر ہیں۔ صرف اہل کتاب جنینانا مستثنی کتا شریعتا آئی وجہ اشیں کہ اہل کتاب اختلاف اسلام گوما بنسبت دومی غیر مسلمانی کم۔ پرچا کہ ہما اصل جو اہل کتاب آں، آ توحید، آخرت اور رسالت ءَ تسلیم کناں۔ اور سیمی ہبر اشیں کہ اللہ تبارک و تعالی ای آیت توکا منع فرمائنت نکاح کنگا چے، لیکن ایشی چے باوجود بھی اگر یک مردمے نکاح کنتیں تو آ قرآن کریم اور شریعت اور اللہ تبارک و تعالی حکم آرا پروشگائیں، اللہ تبارک و تعالی قانون خلاف ورزی کنگائیں۔ ای آیتا چہ ہمیں ثابت بو کہ مسلمان جنین نکاح مسلماناں چہ علاوہ دگہ ہچ مذہب والے گما درست نہیں۔ مسلمان جنین نکاح مسلماناں چہ علاوہ دگہ ہچ مذہب مردین گما درست نہیں، چاہے آ اہل کتابی بھی یا غیر اہل کتاب کافری بھی۔ البتہ مسلمان مردین نکاح آسمانی دین قائل جنین گما، یعنی اہل کتاب جنین گما جائز ہے۔ اور دومی، پیسرا گوشتگا کہ اہل تشیع، اہل سنت نکاح اہل تشیع گما جائز نہیں، اور قادیانی کہ اہل اسلام ءِ گما ہچ تعلق اور واسطہ ہی نہ دارنتے، اشانی گما ہم نکاح جائز نہیں، ذکریانی گما نکاح جائز نہیں۔ پرچا کہ یک مردمے اسلام ءَ چہ ڈن نے، انچو کہ قرآن پاک ءَ ارشاد فرمائنت، آئی گما ہچ صورت ءَ نکاح کنگ روا نہیں۔ جہاں تک مرچی دور جو اہل کتاب آں، آنی بابتا اگر پدرا ظاہر و واضح ہی ہبر کہ آ اسلام ءَ داخل نہ آں، اسلام ءِ توکا شامل نہ آں، آہانی گما ہم نکاح کنگ گڑا جائز نہ بی۔ مرچی و باندہ عیسائی اور یہودی اکثر جو استاں دہریہ اور لامذہب آں، اور دہریہ جنین گما مسلمان مردین نکاح بوت کت نہ کن۔ البتہ یک عیسائی یا یہودی جنین گوما ای اگر معلوم بی تحقیق گوما کہ دہریہ ہی نہیں، بلکہ وتی مذہب سر قائم ہے، تو آئی گوما نکاح و جائز ہیں، لیکن پدا بھی لہتیں خطرات استاں، خطراتانی بنیادا نکاح چہ بچگ واجب ہیں۔ اولاد کافر بوگے خطرہ ہیں، بلکہ ہمیں مردین وت دینا چہ زبہر بوگے خطرہ استیں۔ اور اشی چہ علاوہ عیسائی اور یہودیانی جنین جو اسلام خلافا اور مسلمانانی خلافا جاسوسی کنا، آئی چہ ملک کے سالمیت اور اسلام خلافا بازیں خطراتانی پیش نظر علماء کرام آنی گما نکاح کنگارا منع فرمائنتا۔ تو شریعت مطہرہ بہرحال ای آیت توکا ای واضح فرمائنت کہ اہل کتابانی گوما ہما صورت نکاح بی وقتے کہ آ اصلی اہل کتاب بباں، لیکن پدا ہم بازیں خطراتانی بنیادا آہانی جنینانی گوما نکاح کنگا چہ شریعت منع فرمائنتا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ را وقتے کہ حال معلوم بو کہ عراق و شام مسلمان انچنا کہ آ یہودی اور عیسائی جنینانی گوما سور کنگا انت، تو حضرت عمر بذریعہ فرمان منع فرمائنتا آنا اور گوشتے کہ ای یک بلائیں خرابی، ایشی چہ شما آنی نزدیکا کہ بے اور آ شمارا وتی طرف مائل کنا اور اسلام خلاف اور دین خلاف پروپیگنڈا کننتے۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ جو دوربین نگاہ بوتا، آئی دیست کہ ای چیز بوگی ہیں، ہمیں واسطہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسلمانانا منع فرمائنتا۔ تو اللہ تبارک و تعالی بارگاہ دعائیں کہ رب کریم مارا و شمارا شریعت سر عمل کنگے توفیق بدام اور اللہ پاک اسلام اور اہل اسلام گو مارا شمارا وابستہ بکن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔